السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة اس في اي ماروك، ونكملوا السلسلة لي زيكزيرسيس دابليكاسيون. دابا وصلنا لي زيكزيرسيس ديال ليلكتروفوريس. دونك نبداو بليكزيرسيس 9. دونك هذا هو لينونسي. On veut séparer par électrophorèse le mélange suivant: alanine, acide glutamique et arginine. Schématiser la position des zones à pH 9,5, pH 6 et pH 2, sachant que les pHI de l'arginine égale 10,76, pHI de l'acide glutamique 3,2, pHI de l'alanine 6,0. Donc قبل ما نبداو غنديرو واحد البتي رابيل l'électrophorèse, le principe de l'électrophorèse. Donc le principe de l'électrophorèse هو بسيط، c'est une technique de séparation بحال chromatographie échangeuse d'ions. غير هي اللي زايد فيها تيكون عندنا شون إلكتريك. دونك تيكون عندنا دو بول، تيكون عندنا الانود والكاثود، وهذه هي لا بلاك ديليكتروفوريز. كنديبوزيو لو ميلونج ديالنا، و معلوم تيكون عندنا ان سوليسيون طوبون اللي كيكون مغمور فيها هاد لا بلاك ديليكتروفوريز، و على حساب داك لو طومبون لي زاسيد اميني كي سخون شارجي، يعني سخون ايونيزي، يعني اون فونكسيون بي اش اي ديالهم بي اش الميليو. دونك نفس القاعده كتطبق. دونك الا كان البي اش الميليو سوبيريور بي اش اي، دونك عندنا اسيد اميني شارجي نيجاتيفمون، migration vers la note. إلا كان pH milieu inférieur au pHI، donc عندنا acide aminé chargé positivement, migration vers la cathode. إلا كان pH milieu égal pHI، donc acide aminé plus ou moins تكون sous forme zwitterion، donc il ne migre pas. دونك هذا هو البرانسيب. ونشوفو في الحالة ديال ليكزيرسيس ديالنا. دونك قالك لي بي اش اي لارجينين هو 10,76، بي اش اي د لاسيد غلوتاميك، بي اش اي د لالانين. بغينا نشيماتيزيو ا بي اش 9,5، بي اش 6 بي اش 2. اول حاجه غنشوفو ليطا ديونيزاسيون ديال لي زاسيد اميني ديالنا. دونك هنايا ا بي اش 9,5، بي اش 6 و بي اش 2. دونك في بي اش 9,5 كيفاش غيكونوا عندنا؟ غيكون عندنا لارجينين شارجي بوزيتيفمون حيت البي اش اي ديالو كبر من بي اش الميليو، دونك ارجينين بلس. غيكون عندنا لاسيد غلوتاميك موان، غلو موان، ويكون عندنا لالانين موان حتى هو. في بي اش 6 كيفاش غيكونوا عندنا؟ دونك غيكون عندنا بي اش 6 دونك ارجينين بلس، acide glutamique moins, l'alanine plus moins. و pH 2 باش يكون عندنا arginine plus acide glutamique plus و l'alanine plus. La question هي schématiser la position des zones aux différents pH. Donc غنشيماتيزيوهم. نبداو pH 9,5. دونك نرسمو لي جيل ديالنا بعدا، لي جيل ديليكتروفوريز.
ها هو الأول، هاد الثاني، وهاد الثالث. دونك هذا pH 9,5 pH 6 و pH 2. ونجيب دوط الألوان. دونك سبوزون هادي هي لا لين دو ديبو، وهنا عندنا الانود وهنا الكاثود. انود كاثود انود كاثود. pH 9,5 شنو غيكون عندنا؟ الارجينين في حالة ب3 il est chargé positivement. Donc chargé positivement, il va migrer vers la cathode. في حالة ب3 الارجينين يميغري لهاد الجهة هادي. دونك في الحالة الأولى ها هو ميغرا هنايا، عاوتاني هنايا، دونك هذا هو الارجينين، هاد لا كولور هي الارجينين. لالانين في الحالة عاوتاني ب3، دونك في 9,5 il est chargé négativement, donc il va migrer vers l'anode. دونك لالانين في الحالة ديالنا 9,5 il va migrer في هاد لو سونس هذا. في pH 6 il est plus ou moins, donc il va rester في la ligne de dépôt. Ou pH 2, pH 2 il est chargé plus, donc il va migrer vers le côté. ويبقى لنا l'acide glutamique. Donc 9,5 il est chargé négativement, donc il va migrer vers le sens. دونك هذا لالانين هو هذا الازرق، والاسيد غليتاميك هو الخضر. دونك في هذه الحالة il va migrer l'acide glutamique vers l'anode. في pH 6 aussi vers l'anode. Ou pH 2 vers cathode. دونك هذا هو الشيماتيزاسيون ديالنا ديال لي ديفيرون سبوت ديال لي زاسيد اميني، ونشوفو في الفيديو الجاي ان شاء الله.